دروت و درہبات گلیں گوشداروکاں، کئے گوشی مکران زیبا نہ انت۔ اے دمانا ما اتکگیں جاہے بہ نام کزور، مشہور بیتا۔ وہد زمانگا مردماں گوشتا، بلوچاں گوشتا، نائے کزور مچار بزور۔ ما اے دمانا باگے آتکگیں کزورا۔ باگا مارا واجہ اسپند بلوچا آورتگ کہ منی ناکوزتکیں، ما آئی باگ تہا نشتگیں و آئیا مارا آورتگ و اے میوہ دیما داتگاں۔ مکران ہر کجا بہ بی، زیبناک و زیبدار و ڈولداریں۔ ادا مئی دیما انی پنچ شش قسم سبزی میوہاں کہ ہستاں، اناریں، پرتکالیں، لیمبوئیں، انگوریں و انجیریں کہ مئی دیما ایں۔ یعنی ایشی پہ موسم و وقت کزور بیائے، بی میوہ نہ بے۔ بہترین جاگہے، دلکشیں جاہے و ہمیشہ موسمی سارتیں، ساپیں۔ و کوشش کنے ہر بلوچے کہ مکران نندوکیں، ہر جاگہ نندوکیں، کزورا سر بجنے، حتما بے بار و بے بوز نہ بیت۔ سلامت باتے۔